بینندگان گرامی با درود و سلامی گرم دکتر نلی فرنودی ظهیری هستم به برنامه مادر و کودک خوش آمدید از اونجایی که این ماه اکتبر ماه Mental Health Awareness هست به قول معروف ماهی هستش که پاکیزگی روح و روان و یا توجه بیشتر به سلامت روح و روان در دل و فکر و به صلاح روحیه خیلی از ماها گنجونده شده و خلاصه در خانواده ها چقدر خوبه که این موضوع صحبت بشه و بهش اهمیت قائل بشه و دربارش توجه بکنیم که چجوری میتونیم آگاهی رو یا ارتقای آگاهی رو و یا روابطمون رو با افرادی که یا مشکل روحی روانی دارن و یا میخوان کمک بکنن به پیشگیری و یا اون افرادی که مشکلات روحی روانی دارن از اونجایی که در تمام دنیا در هر کجایی که هستین میدونیم که پرولنس و یا افسردگی، اضطراب و خیلی از این مشکلات روانی خیلی رایج هست به قول معروف یک از هر پنج نفر یعنی از هر پنج نفر ما یکیمون یا افسردگی داره یا اضطراب داره و یا یه مشکل روحی روانی داره بنابراین خیلی رایج‌تر از اون چیزی هستش که فکر میکنین حالا چیکار میشه کرد؟ چگونه میتونیم این موضوع رو بیشتر عمومیش بکنیم عامیانش بکنیم اون به اصطلاح استیگما تابو اون مهر قرمز یا اون انگیزه یا نگرش منفی رو نسبت به مشکلات روحی روانی کم بکنیم به قول معروف erase the stigma break the stigma این کار از اون کارهایی که کسانی که خودشون این تجربه رو داشتن و خودشون درمان شدن و خودشون دوست دارن که در کامیونیتی در محیطشون لیدرشپ و به اصطلاح رهبری نشون بدن انجام میدن ویدیو کلیپ اول کسی هستش که به اصطلاح خودش این مشکل افسردگی و اضطراب رو تجربه کرده و به این نتیجه رسیده که باید اقدام بکنه باید قدم مهمی برداریم از اینکه بریم در آموزش و پرورش و از اونجا شروع بکنیم که درباره مشکلات روحی روانی صحبت بکنیم درباره درمان و پیشگیری مشکلات روحی روانی در آموزش و پرورش صحبت بکنیم و بریم سراغ اون ریشه و اصل مطلب به این ویدیو کلیپ تماشا بکنین بعد برمیگردیم درباره اهمیت صحبت کردن در باره مشکلات روحی روانی و اینکه چگونه میتونیم با هم این مشکل رو به یک موضوعی که عادی هستش و مثل سرماخوردگی مثل اینفلوئنزا مثل هر مشکل دیگه‌ای باش برخورد می‌کنیم تبدیل بکنیم تماشا کنین این ویدیو کلیپو و بعد برمیگردیم Mr. Rahim, you're recognized for 5 minutes. My journey with mental illness began in 1998 during my freshman year at Harvard University. I had heart palpitations, sweaty palms, and dizziness. The biggest challenge I faced to getting where I am today was openly acknowledging my mental illness. This shame was so entrenched that I felt uncomfortable sharing my diagnosis with close friends and even family members. Over the course of my 16-year journey with mental illness, I've simultaneously embraced my diagnosis and realized that I'm more than a label. By age 14, half of all lifetime mental illnesses begin. My sister, I found out was diagnosed with bipolar disorder. She was in college. And later that year, she committed suicide. I go into schools and share my story about mental health and mental illness. I believe the more students know, the more they will be able to seek treatment, the more they'll be able to help a friend, the more they'll be able to tell an adult what they're going through. Hakeem showed me that someone who is facing mental illness can battle it and can win. The kids loved listening to Hakeem and his presentation. They really appreciated an outside person who was telling their personal story. I
seen many presentations on many different topics in my career, and the ones that are the best are the ones that speak directly to students. The great thing about Hakeem is, you know, as a real person who has a real disability, and kids just identify with him. I think each of us has an ability to be compassionate in our roles. We have the ability to treat each patient as an individual and with dignity. And I think through contact with people who are doing well, and then that follow-up education as a foundation and groundwork, we can do so much good. So I do thank you again. Thank you. It's not the days when you leap out of bed, ready to leave buildings in one bound, or the days where the roses smell sweet and the honey tastes good, but when you must fight from the front lines of your dissenting self and win, and come out positive, bruises and scars and all. That is when you have shown your true character and colors. So today, I want you to paint the town red and blue with me. I want you to hoist oranges and mauves above your head with me. I want you to yellow the tar and indigo the ground with me. I want you to carry stained glass urns for the aqua ashes and spread them across the crystal clear seas of everybody walking through humanity with me. I want all of you to magenta your conscience and erase your ego, as today, since it's not one of those days, we must all do the same, because it's not those days. خب بنابراین وقتی ما کسی شخصا خودش با مشکل افسردگی و اضطراب روبرو شده و بعد دانشگاه هاروارد یا از دانشگاهی خیلی خوب اون رو حمایت کردن و حامیش بودن که در مرحله تحصیلیش موفق بشه، بنابراین این کسی میتونه بشه که از نظر رهبری و یا لیدرشپ کمک بکنه به نسل بعد و دانش آموزان آینده و خیلی از شاگردان و تینیجرهایی که امروزه در های سکول افسردگی دارن، دچار مشکل افسردگی، مشکل اضطراب، سوشال انگزایتی، سوشال فوبیاز، اینا خیلی رایج‌تر از اون چیز هستش که شما فکرشو بکنید. من با خانواده های لس آنجلس که کار میکنم میدونم که خیلی از شما تینیجرها، خیلی از شما بچه های های سکولی در های سکول و به اصطلاح راهنمایی و حتی کالج امروزه با مشکل افسردگی و خودکشی و این به اصطلاح تاپیک هایی که واقعا اگر دربارش صحبت نکنیم و باز نباشیم و نتونیم واقعیت رو ببینیم و تشخیص بدیم از اون چیزی که غیر واقعی هستش، بچه هامون رو کمک نکردیم. صحبت باز و اینکه قبول کردن اینکه محیط ما امروزه محیط خیلی پرتنشی هستش، به خصوص برای های سکولیا، به خصوص برای تینیجرامون که باید با مدرسه، با سوشال میدیا، با استرس و اون سرعت و فعالیت امروزه که بسیار بسیار سنگین‌تر و بیشتر هستش از حتی 10 سال 20 سال گذشته مواجه بشن. بنابراین به عنوان یک مادر و پدر آگاه و خوب امروزه، ما میبایست که to really detect early signs، از به اصطلاح اول پیشگیری و اقدام بکنیم. مدارس خیلی خوب امروزه mental health و یا پیشگیری از اینکه کدوم یکی از بچه‌ها در خطر هستند برای اینکه دچار افسردگی بشن یا اضطراب بشن و یا یک معضل روحی روانی بشن، اقدام خیلی قطعی و سریع میکنن. خیلی از مدارس امروزه سکول سایکولوژیست و یا کسی که بتونه کمک بکنه اونها رو برای سروی گرفتن، برای اینکه ببینه کدوم یکی از بچه‌ها در خطر هستن، امروزه روی رزیلینسی و یا به اصطلاح اون قدرت کوپ کردن و سازگاری با تنش‌ها و استرس‌های امروزه یکی از فاکتورهای خیلی مهمی هستش که مدارس امروزه
مدارس خوب امروزه بهش اهمیت قائل هستن در رابطه با به اصطلاح اون ابعادی از شاگرد که میتونه با تنش و استرس برخورد بکنه و انعطاف پذیری نشون بده و روی حل کردن مشکل و سمج بودن این که not to give up. الان یکی از فاکتورهای خیلی مهم خیلی از مدارس توجهی که میذارن روی resiliency هستش و اینکه کدوم یکی از شاگردای ما، کدوم یکی از بچه ها وقتی با مشکل، با تنش، با کانفلیکت، با تضاد و یا موزلی برخورد میکنن چگونه برخورد میکنن و با اون موزل و اون مشکل چه میکنند و چه پیش زمینه هایی باعث میشه که یک شاگرد به خوبی با مشکل و موزل و استرس و تنش برخورد بکنه و چه پیش زمینه هایی موجب میشه که مشکل نشون بده و دچار افسردگی و اضطراب بشه و یا مشکلات بیشتر دیگه ای رو در پیش تجربه بکنه. بنابراین در هر کجا که شما زندگی میکنین، چه ساوت آفریقا، چه ایران، چه آمریکا، چه چین و هند، در هر کجا که هستین ادویکیشن و این پیش بنای یک به اصطلاح شناخت فرد، بگیم شاگرد، کودک از روحیه و روانش و دارا بودن روح و روانی سالم میتونه یکی از مهمترین فاکتورهایی باشه که در آموزش و پرورش به خصوص در سالیان اول و یا اون دوره اولیه که میتونیم حتی از developmental kindergarten elementary school در سالهای اولیه از کلاس اول تا کلاس شاید چهارم پنجم که بچه ها دیگه 10 سالشون میشه بهش توجه بکنیم و خیلی to get good results. از کارهای خیلی خوب و مفیدی که توصیه میکنم در رابطه با پیشگیری و شناخت بیشتر، بالا بردن آگاهی در خانواده و در مدارس، کار خیلی خوب خانم جوان دیک هستش که اگر شما به وبسایت ایشون برین، دکتر جوان دیک، و یا یوتیوبشون بکنین و به اصطلاح سخنرانی‌هاشون رو گوش کنین، خیلی به صورت ساده این موزل‌ها و این نکاتی رو که مادر و پدر باید ازش آگاهی داشته باشن در رابطه با رشد و پرورش مغز کودکشون، تینیجرشون، به خوبی توضیح میده. این کتاب Your Fantastic Elastic Brain کتابی هستش که خیلی خیلی مفیده، خیلی به جا هستش که در ماه اکتبر که It's Mental Health Awareness Month بهش رسیدگی بکنیم در مدارس. اگر این کتاب رو استفاده بکنن، میدونم خیلی از مدارس میکنن، خیلی خیلی کمک میکنه. چرا که It's a picture book و در این کتاب خیلی به صورت ساده به دخترها و پسرای کوچیک، یعنی از همون پری اسکول، از آمادگی مهد کودک، یاد میدن که اصلا مغز شما چی هستش، چه کارایی رو انجام میده، چه جوری میتونین مغزتون رو حفاظت بکنین، کمک بکنین، چه چیزایی نرمال و طبیعی هستش، چه چیزایی غیر طبیعی هستش، تا چه حدی میتونین بخشی از مغزتون رو پرورش بدین و چقدر مهمه که یه بالانس و تعادل در پرورش مغزتون به وجود بیاد. و خلاصه کتاب خیلی مفید و اینتراکتیوی هستش که شما با کودکتون میتونین خیلی خیلی استفاده بکنین و متنوع هستش و آموزنده هستش و علمی هستش و خیلی خیلی برای پیشگیری شما رو کمک خواهد کرد. بعد از این گروه بچه ها که از مهد کودک آمادگی تا 10 سالگی هستش، ایشون کتاب دیگه ای رو نوشتن برای تینیجرامون که میدونم خیلی از شما که تینیجر دارین و الان در دوران بحرانی تین years دارین طی میکنین، میتونین خیلی انجوی بکنین. این برای مثلا اون گروه از تینیجرها که شاید هورموناشون داره عوض میشه، به قول معروف بدنشون داره ساخت و بافتش و تار و پودش به اون طریقی که هورمونا دلشون میخواد تغییر میکنه و مغزشون چه تحولاتی درش به وجود میاد و چگونه میتونیم بهتر و بیشتر آشنا بشیم، چه چیزایی باز طبیعی هستش، چه چیزایی غیر طبیعی هستش، اگر چیزایی غیر طبیعی دیدیم چجوری کمک میتونیم
میتونیم بگیریم و خلاصه خیلی تاپیکایی که معمولا ما اوید میکنیم به عنوان مادر و پدر و به خصوص تو کامیونیتی ما میدونم خب درباره منتال هلت و منتال ایلنس زیاد صحبت نمیخوایم بکنیم، معمولا میخوایم ندیده بگیریمش. اگر یه تینیجری داریم که افسردگی داره یا حتی گفته من میخوام خودم رو از بین ببرم و حرف خودکشی زده، معمولا نمیخوایم دربارش صحبت بکنیم. ولی خیلی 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 مهمه، این واقعا از اون نکاتی هستش که در این ماه اکتبر که توجهمون intentionمون روی این هستش to raise awareness for mental health well-being awareness and to erase the stigma to break the stigma و وظیفه مسئولیت ما هستش به عنوان یک مادر و پدر که این کار رو بکنیم، صحبت بکنیم با تینیجرامون، با دوستاشون و درباره مودشون، درباره مدرسهشون، درباره بچه های دیگه. خیلی از اوقات تینیجرهایی که یه دوست داشتن که خودکشی کرده یا یه کسی رو میشناختن که افسردگی داره یا دوستی دارن که استراب داره و یا سوشال فوبیا داره، سوشال انگزایتی داره، خیلی خوبه که این نکات رو صحبت بکنیم، با روانشناس رابطه برقرار بکنیم، کمکشون بکنیم که بدونن این نرماله. مثل همین که ما هر 6 ماه یک بار میریم و دندون پزشک میریم و دندون هامون رو تمیز میکنیم و یا هر سال انیوال اگزم داریم و میریم پیش پزشکمون و ما رو چکاپ میکنه، باید از نظر روحی روانی هم چکاپ بشیم و مطمئن باشیم که همه سالمیم و این یه چیز خیلی خیلی طبیعی هستش و بخشی از رشد و طبیعی رشد ما هستش. همینجور که روی این نکته هی تاکید بکنیم، میتونیم خیلی محیطمون رو، محیط زیستمون رو، کامیونیتیمون رو و خانوادهمون رو به جایی ببریم که همه سالمتر هستیم. به این ویدیو کلیپ بعدی توجه بکنید در رابطه با افسردگی در تینیجرها و پرینسیپل و یا مدیر مدرسه‌ای که اقدام کرده در این رابطه و براش مهمه، اهمیت قائل برای منتال هلث و اینکه چگونه منتال هلث بخشی از whole child development و growth باشه در مدرسه. به این ویدیو کلیپ تماشا کنیم، برمیگردیم دربارش صحبت میکنیم. To the morning blend, listen to this very scary statistic. Among young people aged 10 to 24, suicide is the third leading cause of death. Also, one in 16 high school students consider suicide every year, and about 13% actually create a plan to do it. It's heartbreaking. And it's no wonder that schools are taking this topic so seriously. Today we've got Bill Henkel. He is the principal of the Whitefish Bay High School. He's made mental health a priority in his school and district. And also joining us is Amanda Mell. She'll be a senior at Nicolet High School this year, and she has talked publicly about losing a friend to suicide. Thanks for being here, both of you. Nice to see you both. Such an important topic, always, but it's really kind of been brought to light again with Robin Williams and everything in the media about mental health and wellness. Let's just kind of break down a little bit first about why you've made this a priority moving forward, because it's not new just because of this that you've done it. Correct. I think anecdotally, our counselors have expressed concern about an increasing incidence of kids who are really stressed out by school and other things in their life. And in the extreme, we would have kids who could no longer attend because they were struggling so mightily with those issues. And so we decided that really for us, when we revised our focus plan for the district, there's just two goals that we're really focused on, and one is focused on whole child development and supportive environment. So it really started with that. And as we've dug deeper, we see that these mental health and emotional well-being issues are some of the top areas of need. So that's what we're trying to focus on. One of the things that I think is fascinating is that annually, so every year you are now surveying all students. Every student is surveyed in connection with this supportive environment that you talked about and this whole child development. And one of the things that you're focusing on and trying to take a look at is resiliency in Right. kids. So you've got this sense that the kids are stressed out. You're now taking a look at these surveys. And are the surveys backing it up? Kids are stressed out. Yeah, there's no question. Two consecutive years. And in fact, not that we were looking for it, but you could say it even ticked up a little bit in terms of the kids feeling overpressured. So I think we've got the right mark.
Now we have to, the challenge for us now is, what do we do about it? And how can we effectively turn that around and start to create a healthier emotional school environment for all of our kids? And so we are going to be surveying all of our 7th graders and all of our 9th graders, but it's a more focused survey, and it's research-based, and it's connected with 6 key resiliency skill areas. And the other big thing about that survey is it's going to provide data on individual students. Up until now, it's anonymous, so we just get the data in the aggregate. We don't know who's saying what, because we really wanted kids to be honest about it. But now we're going to be getting a report, if you will, a resiliency report on each kid within our 7th and 9th grades. We don't know what that'll yield, but it's our next best step that we've been able to come up with so far. Well, right, that's what I was going to say. Will they be honest, knowing that it'll be individually reported their specific results? We hope so. Mm-hmm. Obviously, we can't control that, but we really do try to preface the surveying with this idea that, look, first of all, this in no way is going to be held against you, and it's going to be handled with all due confidence, but we really, really need you to be honest, because it's all about, in the end, helping create a better experience for you. There's a lot of pressure in school. I mean, let's be honest, Whitefish Bay High School is one of the leading high schools in the state. The same is true for Nicolet High School, where you're going to be a senior. You're going on your 4th year of dealing with the pressure of school and friends and all those other things. And, you know, it's interesting, Amanda, because we brought you here to talk about a friend of yours who you lost to suicide, and I know you've talked publicly about losing him. But the other thing I didn't know about you is that you, too, have experienced depression, sadness that kind of overwhelmed you, that you eventually talked to your parents about. Mm-hmm. So it's really something that you know firsthand. Why did you decide to talk about it openly? I think, overall, like, you just can't deal with it alone, and you think you can, but then at some point you realize that, like, it's only getting worse, and if you don't get help and if you don't talk to someone, then who knows what could happen. And so I think, obviously, my parents were my first choice. They're the closest thing I have, so I just... And you have great parents, because I know them. The other thing, I have a brother who died by suicide, and I think it's important to talk about it, because I think the reality is that there are young people who are taking their lives. One of the things that I asked you is just your thoughts, generally speaking, on suicide, and I was fascinated to read that you think suicide is not selfish, because that's something I heard a lot after my brother died was, oh, that's something selfish to do. Your thoughts on that? I think suicide is the complete opposite of selfish, because it's a movement out of desperation to get out of pain. And so it's hard to think about what everybody else is going to do when you just need to focus for once on how you're feeling. And it's almost like people are saying, you're selfish for being so sad, like, what do you have to be sad about, for some people? But, like, if you can't get out of it by getting help, you need to get out of it some other way, and that's just how people go. So I think it's the complete opposite of selfish. What do you hear in school from your peers about this kind of topic? Because I would imagine you're somebody that people feel they can talk to about it as well. But not only that, but you hear rumblings among students and you know, people who you know. How often is this topic talked about? Or, because I would think some people don't go to their parents, they go to their friends. Right. I don't think it's talked about as much as it should, for sure. I guess in my small friend group, since we're all very close to the person that killed himself this last year. I guess I hear a lot with them about how sad it is and how much we miss them. But overall, like with our school, there's actually not as much that you would think talking. I mean, everyone's like, that's so sad. Like, I wish that he would have gotten help. I wish that we could talk to someone. But for the most part, there's actually not as much talk as you would think. The teachers don't talk about it, which make the students think that they can't talk about it either. Bill, you've been kind of nodding your head while she's talking, because I'm sure this is resonating with you and other things you've heard from students, that her experience isn't uncommon. Just some final words from you about this topic. Yeah, and I think the fact that the difficulty in talking about it is connected with there's some significant stigma associated with mental illness. And it's one of the things I've learned over the past year, that this is not going to be an easy thing to turn around. And I understand it isn't necessarily a happy thing that you'd want to be focusing all your time and attention on, but we are not going to be able to move forward unless we do. So somehow we've got to get over that hump and make it okay, and in fact have a sense of
obligation that we need to address this. We can't just pretend that somehow, or, oh, it doesn't affect me or my family, and therefore, you know, I don't want to hear it or be part of it. And my hope is, especially with Red Gen, the North Shore community group that's come together to try to help support this whole effort. I'm encouraged by some of the things that are happening there. And it'll take time. We're not going to turn it around overnight, but I think we're off to a good start. Well, you've got a couple events coming up, but just real quick, I just want you to answer because we're out of time. How much do you think social media plays into this for young people? I think it's a huge, huge role right now. Yeah. I think that a lot of pressure is put that has never been put on before, that is put on with social media, even if people don't realize it, just because there's standards and people think they have to follow them. Yeah, it's not even bullying from what I hear. It's just being left out or sometimes just being, there's just so much to that. I'm glad you asked that question because I think that's a super important topic to be talking about maybe with young future, people. Maybe in the future we'll have schools that are social media free, you know? Students have to be social media free until they graduate. Yeah, another good topic though, maybe you guys can come back sometime and talk about that because that's a whole other topic. Thank you. All right, here's some information for some events that you have coming up that people can attend, starting with The Race to Nowhere, which is a film screening and discussion. That's going on Monday, September 15th at 7 p.m. at the Whitefish Bay. Yes, erasing the stigma as un نکات خیلی مهم و موضوع خیلی مهمی هستش که باید تک تک ما به خصوص در این ماه اکتبر که توجه ما همگی روی به اصطلاح mental health awareness پاکیزگی روح و روان به اصطلاح سلامت روح روان و اینکه این ریبنی که میبینین من پوشیدم این به اصطلاح ریبن سبز برای همین awareness, mental health awareness هستش برای این کار هستش که شما توجهتون و intentionتون رو بذارین روی اینکه درباره سلامت روح و روان و اون کارهایی رو که ما میتونیم به عنوان کارهای فردی و کارهای اجتماعی و گروهی انجام بدیم که قدم مهمی باشه که بچه هامون، تینیجر هامون به خصوص در محیط آموزش و پرورش راحت تر بتونن در رابطه با این موضوع معضلات روحی روانی صحبت بکنن. خیلی از بچه ها امروزه همونطور که اشاره شد در رابطه با سوشال میدیا زیر تنش زیادی هستن و خب ما به عنوان یک فرد به اصطلاح آگاه و یا یک مادر و پدر آگاه مسئول هستیم که کمک بکنیم و محیطمون رو اون جوری که باید به اصطلاح سپورتیو باشه بر بچه هامون به وجود بیاریم، کرییت بکنیم. میدونم نکته خیلی ظریفی که شاید در خیلی از اوقات دربارش صحبت میشه و گاهی هم نگلکتد هستش و نمیشه، روابط دختران هستش با پدران و به اصطلاح اون چیزی رو که دکتر دیک نویسنده کتاب دیگه Girls Will Be Girls در این کتابش در یکی از به اصطلاح نکاتی که مطرح میکنه اهمیت رابطه دختران با پدرانشون و اینکه چقدر ما میتونیم mental health و به اصطلاح پرورش یک مغز سالم و روح و روان سالم رو در دخترانمون بالا ببریم وقتی که رابطه خوب و مثبت دارن با پدرانشون و ما به عنوان مادر چه مسئولیت مهمی داریم در این رابطه. بنابراین اگر که احساس میکنین دخترتون با پدرش رابطه نزدیکی نداره، این به اصطلاح رابطه و یا این تیف میتونه از دیسکانکت و یعنی از جایی باشه که این دو فرد با هم هیچ کانکشن و یا رابطه و نزدیکی و صمیمیتی ندارن، پدری که خیلی فرمال هستش و صحبت و یا کانکشن و رابطه نداره، تا جایی که زیاد از حد با
با همدیگه قاطی هستن، اون چیزی که بهش enmeshment میگیم. بنابراین اگر روی تیف بخوایم این رو بذاریم، from disconnect to enmeshment، دو طرف اپوزیت و یا دو طرف دو قطب متقابل هستش و در میان، در بین این به اصطلاح دو اکستریم، دو رابطه خیلی سرد و یا رابطه زیاد از حد گرم، یه جایی حد به اصطلاح متوسط، حد بالانسی هست اون در وسط که اون رو میتونیم اسمش رو بذاریم سینرژی، یا موقعی که اون رابطه متعادل هستش. بنابراین حفظ boundaries یا حد و مرزهایی که سالم هستش، رابطه communication سالم هستش، compassion در رابطه وجود داره، دو فرد همدیگر رو به اصطلاح همدلی و همحسی دارن، empathy همون متقابلا بین این دو فرد وجود داره و روابط یا اون اوقاتی رو که با هم طی میکنن اوقاتی هستش که مهم و پرمعنا هستش. و این باز از اون نکاتی هستش که میدونم خیلی از اوقات تینیجرها، به خصوص دخترای تینیجر، در این بحران‌های هورمونی و یا بحران‌های روابطشون با دوست پسر یا اون نیازهایی که دارن در اون، خیلی از اوقات منجر به موزل دیسکانکت یا جدایی و سپریشن میشه بین پدران و دختران. و این از اون چیزایی هستش، از اون نکاتی هستش که نکات ظریفی هستش که باید به عنوان یک مادر و پدر آگاه بهش توجه بکنیم. بنابراین خطرناکه که در این دوران بحرانی تین ایرز یا تینیجری که دختران در خطر هستن از اینکه به خاطر تغییرات و تحولات هورمونی که خیلی زودتر از پسرها اتفاق میفته و برای همین هم هستش ما میبینیم که دخترها خیلی بیشتر در سن کمتر علاقه نشون میدن و به پسرها و اپوزیت سکس، و این اتفاق برعکس نیست، یعنی پسرها در اون سن هنوز هیچ اینترست و تمایلی ندارن به دختران. و خب به عنوان یک پدر مسئول میبایست این رابطه حفظ بشه، اون اوقاتی رو که باید وقت بذاره پدر که باند و رابطه رو حفظ بکنه و کامیونیکیشن و امپاتی اونجا باشه که یه سینرژی وجود داشته باشه، میتونه خیلی کمک بکنه و پیشگیری بکنه از اون مشکلات و معضل‌های جدی‌تر که افسردگی میتونه باشه و یا اضطراب و غیره و یا گرایش و کشیدگی به استفاده از مواد مخدر. و خب دکتر دیک در این کتابش Girls Will Be Girls Raising Confident and Courageous Daughters خیلی خوب این رو مطرح میکنه و خیلی توصیه میکنم بهتون که حتما این کتاب رو مطالعه بکنین، به خصوص چپتر 6 که در رابطه با همین رابطه پدر و دختر و این اهمیت نکات ظریف developmental milestones, developmental stages and building a strong confident relationship with your daughters. بسیار بسیار مفید هستش، حتما حتما این کتاب رو مطالعه بکنین. موضوع دیگه‌ای که باید بهش در این ماه مهم اکتبر رسیدگی بکنیم، موقعی هستش که تینیجرها یا های اسکولی‌ها در های اسکول همدیگر رو مسخره میکنن. میدونین خیلی از اوقات تینیجرهایی که من باشون کار میکنم درباره منتال هلت و یا منتال ایلنس یه اتیتود، یه به اصطلاح زبان آمیانه و یا خیلی از اوقات خشنی رو استفاده میکنن، همدیگر رو کوکو یا کریزی یا کری کری یا صحبتایی که به هم دیگه، حرفایی که به هم دیگه میزنن خیلی از اوقات میتونه دل خیلی از تینیجرها رو بشکنه و منجر به مثلا ناراحتی و حتی افسردگی و حتی خودکشی بشه. بنابراین این موضوع رو باید خیلی بهش جدی نگاه بکنیم. اگر تینیجری دارین که این زبان رو استفاده میکنه، میگه او در she's crazy، دیوونه است، یا این خله، یا این مخش کار نمیکنه، یا این لغات رو استفاده بردن از این لغات رو باید جلوشو بگیریم و ادوکیتشون بکنیم و بگیم که خیلی مهمه که اون
نکاتی رو که میتونیم کنترل بکنیم to break the stigma, to erase the stigma, to take this seriously, to consider mental health a serious matter. برای خیلی از تینیجرها، برای خیلی از شما خانواده ها باید این پیش زمینش درست ریخته بشه. یعنی وقتی این زبون رو خود مادر پدرها خیلی از اوقات من میدونم استفاده میکنن، میگن آه تو دیوونه شدی بابا تو، و این صحبت ها و این لغات رو باید بذاریم کنار از وکابولری و لغاتی که استفاده میکنیم، برای اینکه داریم قدمی برمیداریم برای ارتقای آگاهی و کمک کردن به هممون. یک نفر از هر پنج نفر دارای منتال ایلنس هستیم، یعنی از هر پنج تای ما یک نفرمون افسردگی داره، استراب داره، مشکل روحی روانی داره. برای این خیلی رایج‌تر از اون چیزی هستش که فکر میکنی، و جدی بگیریم و کمک بکنیم که تینیجرامون به خصوص در های سکول، در دوران راهنمایی و دوران دبیرستان اذیت نشن. ویدیو کلیپ بعدی در رابطه با این موضوع هستش، موقعی که ما لیبل میکنیم همدیگر رو و یا تینیجرامون رو و بهش میگیم که تو OCD داری، تو دیوونه هستی، تو افسردگی داری. اینو نگاه بکنیم چقدر مهمه که اقدام بکنیم و intentionally break the stigma. با ما باشین. Hey, depression. That's not my name. Yeah, sure, depression. Alex. Here. Matt. Here. Social anxiety. Here. Andrew. Here. Buddy, you made it. We are not our diagnoses. Participate in Mental Health Week. And help end the stigma. So participate this week, participate this month, help break the stigma. میتونین که در فیسبوک پیج من، در اینستاگرام پیج من پارتیسیپیت بکنین. سوالی اگه دارین در این رابطه، گروه های بسیاری هستن که اقدام میکنن، به خصوص در این ماه اکتبر کارهای خیلی متنوع و جالبی میکنن. یکی از این گروه ها گروه از این ماب دنسرها که با هم دیگه یه جا قرار میذارن و همگی جمع میشن، تیشرت هایی میپوشن که این روی این بولیزاشون کازشون یا اون کاری که دارن براش فعالیت میکنن نوشته شده، در رابطه با mental health awareness و این ماه اکتبر که هر کی به یه جوری، به یه شیوهی میخواد بگه که let's help erase the stigma, let's break the stigma. اوکی، به این ویدیو کلیپ بعدی تماشا بکنین، کار خیلی جالب کریتیوی هست. Thank you.
خب let's erase the stigma. گروه خیلی کریتیو خلاق در این ماه اکتبر تصمیم میگیرن که این بولیزاشون رو بپوشن و اگر شما در این رقصای ما هیچ وقت بودین یا شاهد بودین میدونین که خیلی دارای هیجان زیادی هست، چرا که هیچکی نمیدونه که این گروه میخواد با هم برقصن. از جاهای مختلف خیابون همگی جمع میشن، یکو یه گروه بزرگی میشه که یه رقصی رو که با هم قبلا تمرین کردن اونجا با هم انجام میدن و اون وقت توجه همه رو جلب میکنه که این برای چه کازی هستش، برای چه دلیل هستش که اینا با هم این رقص رو میکنن. و خب raise awareness، این یه نوع یه شیوه به اصطلاح یه شیوه خلاق هستش برای اینکه to make your statement so that we want to break the stigma. Let's talk about it. بذارین که صحبت بکنیم درباره mental health, mental illness, mental health، اهمیتی که mental health داره، چقدر مهمه که از مدارس شروع بشه، چقدر مهمه که از سالهای اولیه، سالهای به اصطلاح کودکستان، مهد کودک آمادگی شروع بشه، چقدر مهمه که ما شناخت پیدا بکنیم و اینکه بدونیم که چجوری تینیجرامون رو کمک بکنیم در این دوران بحبوحه و بحرانهای روحی روانی. از وبسایت های مفیدی که میتونم توصیه بکنم برای شما، اگر تینیجری دارین که دچار افسردگی هستش، افکار خودکشی داره و یا مشکلات استراب و غیره در بحران هستش، وبسایت youthcrisisline.org youthcrisisline.org و شماره تلفنشون هست 1-800-842-52000 و این از اون ارگانیزیشن هایی هستش، هاتلاین هایی هستش که میدونم خیلی کمک میکنن، خیلی توجه میدن و اهمیت قائلن به اینکه ما یوث یا تینیجری که در خطر هستش کمکش بکنیم و او رو از این نقطه بحرانی حفظ بکنیم و کمکش بکنیم که عبور بکنه. و تین لاین از به اصطلاح وبسایت های دیگه هستش که میتونه خیلی کمک بکنه، teenlineonline.org teenlineonline.org وبسایتی هستش که شما رو میتونه راهنمایی بکنه به وبسایت های دیگه‌ای که آنلاین کمک آنلاین هستش، به خیلی از اوقات به صورت رایگان هستش و میگم اینا ارگانیزیشن ها و سازمان هایی هستن که میخوان تینیجر ها رو و کسانی که در خطر هستن رو کمکشون بکنن و اگر خودشون نتونن کانسلینگ یا کمک به اصطلاح بدن، ریفر میکنن شما رو، راهنمایی میکنن که در جایی که میتونین کمک بگیرین و چگونه این کار رو بکنین. بنابراین کمک هستش، حتما درباره مزلهای روحی روانی صحبت بکنیم و عادی به صورت عادی و خیلی نرمال دربارش صحبت بکنیم، همونطور که اگر بچه‌مون سرما میخوره خیلی راحت در این رابطه در رابطه سرماخوردگی صحبت میکنیم و میدونیم چیکار باید بکنیم، اورنج جوس یا لیمو شیرین به قول دختر من لیمو شیرین براش بگیریم و کمکش بکنیم که استراحت بکنه و به اصطلاح قوت پیدا کنه و دوباره سالم بشه بدنش، همونطور به صورت به اصطلاح مزلها و مشکلاتی که شاید در مغز هستش و بحرانهای روحی روانی به اون اینجوری توجه بکنیم. اگه کسی در خانوادهمون افسرده هستش، افسردگی داره، کمکش بکنیم کمک بگیره و یا تحقیق بکنیم چه کارهایی ما میتونیم برای اون بکنیم که کمک باشه براش. نامی NAMI National Association of Mental Illness .org یه سازمانی هستش که خانواده هایی که کسی رو دارن در خانواده که دچار mental illness هستش و یا مشکل روحی روانی داره، اون خانواده رو کمک میکنن که به مرحله بعدی برسن و
خیلی از اوقات در این ویدیو کلیپ بعدی که یک به اصطلاح اوورویو هستش از اینکه اصلا کلا حق کسی که منتال ایلنس داره چیه، what are their human rights، به عنوان افرادی که در به اصطلاح خانواده با کسی برخورد میکنن، این ویدیو کلیپ هم تماشا میکنیم و بعد به انتهای برنامه میرسیم. Mental health statistics show that one in three South Africans will experience mental illness at some point in their lives. Tomorrow marks World Mental Health Day, and there is a need to create even further awareness around quite a sensitive and sometimes taboo subject matter. Well, today in studio we have Casey Chambers, who is the operations manager at the South African Depression and Anxiety Group, known as SADAG. She's here to tell us more about what your rights are as a person who has been diagnosed with a mental illness, and what are the rights of those affected by the actions of those living with mental illness. It's an interesting topic, Casey. Thanks for joining us here on the program. No, thank you very much for having me. I was looking at statistics, it basically shows that one in three South Africans would experience mental illness. I mean, this must have a major effect on our society. It does. You know, it affects so many more people than what we believe. If you imagine someone across from you at the office, someone standing in the shopping queue with you, someone standing in this taxi queue is more than likely to have a mental illness. When you look at the stats of one in three, it affects a lot more people than other illnesses, yet there isn't enough focus, or it's not highlighted as much as other medical illnesses. Yeah. So what we're trying to do is just to create awareness that this is a real medical illness that requires real treatment, but with treatment and support, you can lead a very high-functioning, normal life. When we talk about a mental illness, what falls into that? Because, I mean, automatically when people say mental illness, you start thinking bipolar, you start thinking very severe mental illnesses. But there are a wide range that fall into that category, I imagine. There is, and I think, again, the idea of a mental illness is that someone is crazy or unstable or dangerous. When you're looking at who can suffer, there's illnesses like depression, anxiety, social phobia. Trauma or PTSD is also a mental illness, as well as substance abuse disorders. So there's a big umbrella of different mental health issues that anyone could suffer from. Now, we... خب بنابراین در ساوت آفریقا در جنوب آفریقا یک از هر سه نفر دچار منتال ایلنس هستن. گلوبالی اگر بخوایم صحبت بکنیم در سراسر دنیا یک از هر پنج نفر دچار منتال ایلنس هستن. خیلی خیلی رایج‌تر از اون چیزی هستش که فکر میکنیم. Let's break the stigma, let's erase the stigma, let's unite for better mental health for all of us. Thank you for your attention to Mom Talk LA. از توجهتون به مادر کودک سپاسگزارم. تا هفته آینده روز روزگار خوش و خدا نگهدار. دانید قوانین فدرال در مورد آوردن پول از ایران مرتباً در حال تغییر هستند؟ در دفتر حقوقی یزدانیار تخصص ما مسائل مربوط به تحریم‌های اقتصادی می باشد. قبل از هر گونه مبادلات مالی با ایران با من مهنوش یزدانیار در دفتر حقوقی یزدانیار تماس بگیرید تا ما شما را در این موارد پیچیده قانونی یاری کنیم. شماره تماس 310-780-6360 و یا 415-656-5178.
هپی تراول تورهای خود را به دوستداران مسافرت تقدیم می کند. از 19 نوامبر تا 29 نوامبر با هپی تراول برای دیدار از 4 شهر شمالی هندوستان چون نیو دهلی، آگرا، دیدار از تاج محل، رنتوبر، برای دیدار از سافاری و جیپور همراه باشید. این تور شامل ویزا، هواپیما، هتل‌های 5 ستاره، دو وعده غذا همراه با آب، نوشیدنی و میوه است. همچنین در یکی از شب‌ها شورا مهمان هپی تراول خواهید بود. از 27 دسامبر تا 7 ژانویه برای تورهای فامیلی ویتنام، سنگاپور و تایلند همراه هپی تراول باشید. این تور شامل هتل، هواپیما، دو وعده غذا، ورودی برای مراکز دیدنی و ویزای ویتنام است. هپی تراول به مدیریت خانم الیزابت، چهره ناماشنا در تورهای مسافرتی. 310-570-7076. سلام، سحر رضازاده هستم از آموزشکده توانا. توانا آموزشکده جامعه مدنی ایران هر هفته از دوشنبه تا جمعه ساعت 10:30 شب به وقت تهران از تلویزیون اندیشه مهمان خانه‌های شما خواهد بود. بازپخش این برنامه‌ها را فردای همان روز ساعت 4:30 عصر به وقت تهران می‌توانید مشاهده کنید. توانا کلاس‌های آموزشی را به خانه شما می‌آورد. توجه فرمایید. آیا به رعایت بهداشت و تندرستی خود اهمیت می‌دهید؟ پس توجه فرمایید. با استفاده از محصول تخصصی ریمیده بهداشت و تمیزی را به خود هدیه دهید. ریمیده با نصب آسان بر روی تمامی توالت ها بسیار محکم، ساخته شده از لوازم فلزی، قابل حمل و نقل با طراحی مدرن کانادایی. ریمیده توسط یک مخترع نوآور ایرانی کانادایی ابداع شده است. با درود به شما هموطنان عزیز، من ناصر پولی مقانی هستم، مخترع بسیاری از محصولات بهداشتی از جمله دستگاه ریمیده که با نصب آسان و کیفیت بالا، قیمت مناسب و ارسال در اسرع وقت در زمینه بهداشت حرف اول رو میزنم. ریمیده با نصب آسان، قیمتی مناسب، مقرون به صرفه، ارائه کننده بهداشت و قابل استفاده برای کودکان، خانم‌ها و آقایان، سالمندان و همچنین افراد معلول. 1-888-539-6666. آیا مشکل کردیت دارید؟ تیم ورزیده آگاه و مجرب کردیت ریپر اسپشالیست در خصوص بازسازی کردیت بد، پاک کردن پرداخت‌های عقب افتاده، ورشکستگی، کالکشن و جاجمنت زیر نظر آریان اقبالی، مدیریت کردیت ریپر اسپشالیست بهترین انتخاب خواهد بود. سلام، کردیت بد خود را به من و همکارانم بسپارید تا آینده‌ای درخشان را برای شما تضمین کنیم. کردیت ریپر اسپشالیست 1-800-685-7120. مرکز مسکونی مراقبتی نور، نور اکتیو لیوینگ، اولین مرکز شمال کالیفرنیا، شهر سانتا کلارا در بی ایریا، به نام نور مخصوص نگهداری و پذیرایی از سالمندان ایرانی، شیک، تمیز، زیبا و چون خانه دوم شما. در خانه نور خدمات گوناگونی چون خدمات اولیه، بهداشتی غذایی شامل تغذیه سالم ایرانی پسند، متناسب با موقعیت جسمی هر فرد و زیر نظر و دستور پزشک، به همراه نظارت بر مصرف دارو، کمک‌های لازم روزانه، ورزش و کارهای هنری و سرگرمی ارائه می‌شود. سالمندان شما در خانه نور تنها نخواهند ماند و همدم و هم صحبت و دوستانی در کنار آنها خواهد بود. خانه نور آماده پذیرایی دائمی و یا موقتی در اتاقهای خصوصی و یا مشترک دو نفری از سالمندان. 408-380-4036. با شهرزاد تراول از شرق به غرب و از غرب به شرق سفر کنید. چنانچه علاقمند هستید از ایران و یا از هر کجای دنیا به آمریکا سفر کنید، شهرزاد تراول برای اخذ ویزای توریستی و دعوت شما برای دیدار از دیدنی‌های لاس وگاس، نیویورک، واشنگتن و هاوایی و بسیاری از ایالات مختلف آمریکا در خدمت شماست. 310-477-9400.
و اگر در آمریکا هستید و قصد دیدار از زیبایی‌های ایران را دارید، شهرزاد تراول با تورهای بسیار جالب شما را به دیدار از مکان‌های دیدنی شیراز، اصفهان، همدان، کرمانشاه و بسیاری از نقاط دیدنی ایران دعوت می‌کند. با شهرزاد تراول از شرق به غرب و از غرب به شرق در دنیا به روی شما باز است. 310-477-9400. برای مدتی محدود شهرزاد تراول بلیت سفر رفت و برگشت به ایران را فقط به مبلغ 1250 دلار ارائه می کند. شهرزاد تراول. به مناسبت سالگرد درگذشت یهودا مرادی، فرزندان وی آلبرت مرادی، کاتینا و کارولاین مرادی یادش را گرامی می دارند. روانش شاد و روحش قرین رحمت باد. یادم آن روزی که بودی زهر یار من، دور چشم رقیبا در کنار من، حالی یا خواب نیست جایت ای نگار من، در شام خواب رمان من، آخر کجا چی زهر. خانم ها آقایان، با درود خدمت شما، با یک بخش کوتاه خبری مهمان لحظات شما هستم. به گفته یک مدیر سازمان ثبت احوال، با بروز پدیده های نوظهور در خانواده های ما